ስማዕ ኣለኹ ደ እሺ ያው ኣብ ናይ ሎም መዓልቲ ቪድዮና ንሪኦ ኣብ ናይ ሎም መዓልቲ ቪድዮና ድማ ሄለን ተስፋይ ንዘረኣብ ርኽ ይፈት ትብለና ኣላ ዘረኣ ብካ ብጣዕሚ እዩ ዝፈት ቅድሚ ራሻ ብጣዕሚ ኣታመይደሰለነታ ነዚ ሓቢርና ንሪኢ እንትኸውን ቲክቶከር ድያና ድማ ቀለበት ኣሲራ ኣላ መን ኣሲርላ ምስ መን እዩ ዝብል ሓቢርና ንርኢ እንትኸውን ማሌት ገብረ ጌርኩስ ድማ ነቲ ቅድሚ ሕዚ ኣብ ናይት ክለብ ዘጋጠማ መልሲ ሂባላ ከምኡውን ይቕሬታ ሓቲታ ኣላ ለድናቕተይ ፎቶተይ ብደንቢ ካባይ ከምኡ ዓይነት ነገር ከምኡ ዓይነት ቦታ ለይፅበ ህዝቢ ከምኡ ዓይነት ውሳኒ ብምስዳደይ ብምግባረይ ብጣዕሚ ይቅርታ ገሊኦም ኣብዝና እዩ ገለ ኢልዋ ይብሉ ገሊኦም ድማ ኣካላ እዩ ተንኪፍዋ እዮም ዝብሉ ግን እዚኦምን ካልኦትን ብሓደ ንርኢ እንትኸውን ብጣዕሚ ተስኹም ዘዘናግዑ ናይ ሶም እዚ ቪድዮታት እውን እኒአው ናዮም ሓቢርና ክንስዕ ክንዘናግዕ ኢና ክሳብ ናይ ቪድዮ መጨረሻ ምሳና ፅንሑ ሰላም ሰላም ፍትዋታታትልት ናይ ሰናል ከመይ ቀኒኹም እግዚኣብሔር መስገን ዳሓነቀኒኹም ኣነ ምስ እግዚኣብሔር መስገን ሰላም ለኹስኹም ብብ ዘለኹምሞ ሰላም ክትኾኑለይ ናይ ወትሩ ትምኒቶ እዩ ሎም ዓንቱም ከምቲ ልሙድ ሓደሽቲ ሓበሬታታት ከም ዘስሕቁን ዘዘናግዑን ቪድዮታት ኣኪበ ሒዘልኩም መፅእ ኣለኹ ሳዕ ናይ ዝድዮ መጨረሻ ምሳይ ንክትፀንሑ እናጋበዝኩ ነዚ ገዛ እዚ ኣጋይሽ ትኾንኩም ሰብስክራይብ ነበረት ትኾንኩም ድማ ላይክ ሸር ግበርዋ ናብ ቪድዮና ሽፍቶታተተልቲ ኣብ ናይ ሎም ዓንቲ ቪድዮና ካብ መእታዊት ክትኾነና ንቀደም ዝኾነት ቪድዮ እንደ ተኸረይኩም እዛ ቆልዓ እዚኣ ፈሊጥኩማ ዶ ኣብዝሓለፈ ነዞም ኣብ ኮሜንት እንዳኣተው ዝፀርፍዎ ማለት እዩ ብመርገም ሓመድ ገይራቶም ነራ መርገማ ከዓ ተሳኺዑ ማለት እዩ ይኸው ኣነ ምንም ከይገበርኩኹም ኮመንት ኣትሪእዎኹምማለትእዩኣብመርዓ ዝኽብርዎ ሰብ ይጥፋእኹም ፕሮሞሽን ባንዲ ዲኮር ኣሽቶ ፅሕም ስልክ ምልዓሊ እወኹምዓድልኩምከባድ ተቕማጢ ክብዲ ቁፀት ይሓዝኩ ምጥሸይ ምቁራፅ ያዋኹም ቀለወትኩም ይፅበበኩም ዝዕዱም ጋሻ እዛ መዓልቲ ሳረሲዑ ዘቐፀሊ ሰሙን ተኣኪቡ ይፃቕኹም ደስኹም ናብ ርእስኩም ይፍረስኩም ዋይ ባይዘበይ ማለት ዝውሕጂ ዝዘመርዖ ተወሲድዎም ከይኮን ፍርሑ ዓበት ክትራገም ቆልዓ መርገማ ከዓስ ዝሰምር ስምዑ ዝሓፍተ ቦይፍሬንድ ኸ ይማንሄር ተዘይገዝኢልኸ ፅፍኽ ተለይ ስርሕኪ ሜካፕ ተለይ ስርሕኪ ዲነር ገለ ተለይ ጋቢዝኪ ተለይ ተንከባኺብኪ ከም እንቆቑሖ ንድሕለይ ርኢኪ ሻ በልዮ ሻው በልዮ ባይዞ ነዚኣ ሰሚዕኽን በዕልኽን ሓዳርክን ከይትብትና በዕልኽን ከይትዋረዳ እዞም ቲክቶከራት ዘመን ባይዞ ጠንቂ ናይዞም ዝፋትሑ ዘለዉ ሰባት ጠንቂ እዞም ቲክቶከራት ዘመን እንተኸኢልኩም ኣፋቕርዎም ተዘይኽኢልኩም ከዓ ከምዚ ዓይነት ቪድዮ እናሰራሕኹም ኣይተባእስዎም ዋ ዋዋ እንኳዕ ብደንብ ገይረ ስራሕ ረእኹኸ ብፍቕረኛ ኺ እትጠራጠሪ ወይ ድማ እትቐኒ ጓላነሴቲ ሓንቲ ምኽሪ ክልግሰል ምናልባት እታ ፍቃሪኺ ብዝተፈላለዩ ሶሻል ሚድያታት ማለት እውን ብፌስቡክ ብኢሞ ብቴሌግራም ብዋትሳፕ ብሜሴንጀርን ብካልኦትን ጅንጀና ከካይዲ ይኽእል እዩ ኢልክትሓስብ እንተኮይኑ ኸ እንታይ ትገብር መስልኪ እቶም እሱ ዝጥቀመሎም ዓይነት ሶሻል ሚድያታት ዝለኣኽሉ ሜሴጅ ወይም ዝገብሮ ጅንጀና ቀታላብ ናይ ኺ ትጥቀመሎ ሶሻል ሚድያ ንክመፅእ መጀመርያ ሰለስተ ኸኸው ትሳፅፅናሕማ እንታይ እዩ እዞም ቲክቶከራት በቃ ንምፍታሕ ወይ ንምባእስ ዘይትገብርዎ ፃዕሪ የብልኹም ግን ብዝኾነ ነወዳት ለ ትጠቅም ትኾነ እያ ብዝኾነ ኣወዳት ተሊኹም ንዓና ውን ትጠቕመና እያ ረይዋ ብደንብ ዛ ኮድ ሓዝዋ ንኽድ ናቱ ስልክ ቁፅሪ ተእትዊ ኣብ መወዳእታ መሳሊ ትገብር ሞ ብቲ መሳሊል ገይርኺ ማለት እዩ ካብ ልቡን ካብ ጎዞን ወፅኺ ክዲ ትወዲያ እዚያ ታ ምኽሪ ትጠቕመክያ ምክሪ ሓውካ ብደውካ እዩ ሸወብላ ቆዋብላ ተለይ ኮይኑ ኣይተትኽርና ቀናና ደለ ሓኩይ ነገር ካብ ካሊእ ተንኮል ምሕሳብ ካብ ካሊእ ኣ መዘዝ ምኻድ ማለት ሓብንታ ደበላ በታ መሳሊ ጌርካ እንታይ ምውፃእ እወዶ መን ብል ዲ ሓሪፍ ኣታ ውሳኒ ከመክራማቆስለሕሪእካ መን ምኳን ኣይትሓዘኒ ስሮ ቆስለ እዚ ኣነስ ክልክኤለ ስምዐ ና ለኣኸሲ ኣኸሊ ባይዘ ናይ ከንእሽንትሪ ከመይቆትለ ዓርፍማ ክላላ እኒአና ለኣኸ ቆትለ ከዓ ሕርእካ ብሱ ችግሪ እኒአና መን ምኳን ረብሽ ንጓል በ ችግሪ ፍራሽ ኹን ድኾነ ይኹለቃ ወፃፅእዮ ብዚ ፅንሓ ርእካ ሓደ ድብሉ ምኳን ብሱስ ቆትለ ከዓ ረፊዶ ስልክ
بسرعه زي عرف حال كيتعزم رزم عامل يقول فحذرت اللوسات زابيد زي على خلهم واو انا حد سوات عندكم قلقال مسراكم بقى ماني حاسكم زم قال زم سقلكم سوات مسكوا دخل صد دحنا اش حزن راه فيديو ود المجمره قلت تصح ما خوت خلو يبل بس كتابي لي حبيب من كذا هو حيال سمع انا او شسوا انا برادري قمتنا واي بزغون سرح ني دلي كانيرا واي سلام ني خميك فاميلي نحنا ني واي لينا حيال سارك سلام ني برادري كميك كله نغرا سلام ني تاي ما حدش تاكشنات اه حدش تاكشنات اي حدش زنور ني تفطروا ني اي خاصه خاصه فريزر كتفطروا فيها واي اي راك ني غرماتات اه تاي غرما تغاس غرما اي فتاي اي راك عندي وتخرهني شاوي عينها تحكمو تيخون كان يا غمالتيو ها باي دو سلام ديو سلام تيخا فتاك بنقلك هاك شعرك ايوا حتى اي راك تحمزي خندي ابسات زعك تطنك حنكوي واتحمي تحمي هو واتا حيار سوسه هذا تحمزي توصل واش تنقي سفيكا ها بنتي لي سفيكا وا صح سيدي غا شرو انيش كون زنا عسك تحمز خازي تبل عطا سقول لي غني دخا حاج كصا وا صح سيدي عليك اوز ما جمر غا تغيد لا اوز شي شي تغيد ايت وايزو ان انا نحدث منكم غيرنا نير صح ما خطو تخلي خا زنه صومن بقى حمزي نعرفات ولا حمزي انا رخا واو انا قد متحمي ممصي بقى حمزي عنده رخا يزعل نير بزي عنده انا اخو قد ممصي فالحزم سوص انا هكا قدفني ما حز حصصتي جنع وايزو يا تمتحمزي يا زعنا لكم تتنقوا سبات مالك حز النهار قرفو تنقات كيوصو الولد كيوصو تمرعوني بعد زي مون سي مرعوا لو يوم نخونا بيدي نهار عين بابا تحسن نتغبا نحن قادي اتخذ بيدوا عين بابا تحسن نتغبا نحن قادي اتخذ بيدوا اعتبر رأي زلنا غيني سنقلات اللهم دو حزي اوي بلو قزي خمي اوي بلو اوي بل اوي بل اوي بعد زيوم لا تمر عويتها تسرح اللهم تبات هاي نسرح لنا عنا زوز بخلطة سيستعمد دي عاوين دحنا بايزوه يكا حزو خمقود عام حساب كحاد قوم عبيتي بكا تمرع حمز حاونا ولو تكب بالنبر باي فراخ نقوم لك هنرخ حساوي فرنجي نزحنا ما يتاي حاتي بوزي فلت اناوي صدري كوى السيدات تزعوي بعد لاخا عقب بركمس القرماوي زربان يصير ذول عدك تاواوي قبل بلعيخة قبل عمار قوي قهن معادي خاخ تبقى سعيني خبحوي براخوة براخي براخوة حسوي قاتل تصرع عزي شلل عين خلون دول كناناي سبب بائسنا كنقول زي في الأطراف زخلوا الناس أعرفوا زم جوس زلوا مسيلوس حجوس واو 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 راين قدي أبجا بان مالتي نحام مشتر نحام مشتر يا عمالتي ما راح تتأفيا راي حام مشتر يا عمولو قم بحيلي ويكرت تطيقه واو أنا خا خلته معلتي هذا معلتي ملو كيت ناقرهم ما براحتي تركي أنا مش كنت يوم تسدلنا لهم عرف انا مالتي بلطفا قطر تقمح مهانهم بشيفت انكواس تقمح همي مهالهم وينير ارى مقمبوها يغرينا قدم كواتف اغلس نتقف اللينا يلهم تناقرينهم لو ميزي هزوي مان انا اكمو تقف اللينا قليلا نيان دالغا تركبتل مزيعت الغاس تتقف تايها منقورون دعي نوال محساوي كملس خلوهم نحنا بنا عداقا جراس لين ساقل لنا زبالو زي طغمت لي حاليو مالتي وين جيران سنكتلو وين غادي يقولنا تقرم حساسي ها بازي زا فيديو زي ما عرفت حيل مبرهات تبصح لها بسنك مبرهات ياو ابزح على فيديو ريخ ما فهمتها من قالت اهو حدا قرات انا مغرز مالتي الاخوانه سلست اروعتك زي اتفق اين يا مجهاني اني بزخونا دايما مبرهات نقر زرزر كازو تاع اخوانا كنحدقو برازر برازر يكرتا يكرتا ارا بس ما ارا بس ما واتا تاي تعملها
همزل خاص من يبصرو لسان خلك هذا حمار كنا قرنا تا حطا فرسي أتي لواسي تسميتو تسقي خبات عرك حطا وا تناقرنا حقها هو لا قرفه كايا قريفه لو شيء قرفه عرف انا سي لك الله خا ما عند اسك حط كايا هم شوف لا قلاوي طسي حط كايا لك الله حتى انا قرا حكو بسرو قدم درجه سمينتو قحد مثل عرف مستمتو علوم لا سمينتو لا حط ابا مسي لك انا شو خاطر دافي خن بطعم هاهم حمد لله تولع خلنا مدحن عويهم ربشهم ناكم طبعا صفع مدحن لمن صفع عسان لا سالي كونتريج حتى ناجر مستعد حتى ناجر يدك الله خلاص لا يخلص زين صغير قوتي متحرك لا تخلص ما خد عرق عرق كنا سميت حتى سميت حتى ناجر خلاص الساعة تاريخ ورا هاي قوتي متحرك أنا خير قوتي متحرك أنا شيء جدا ما أنت سميت الساعة كونتريج ليش تيبوس Oh no! هاي سيلو مالك كل شيء جاني كذا فزع تسرع أبيت ميلا كذي بوليس يسرح سرح سرح عبد الله عزيز همزي قد هذي سمي عارك همزي لكلوه مزاي همزي أخذت عسرت ودات سبع وين همس درزو ما نزابت نعسرت يوم لكلوه نعسرت يوم أي لا عسرت يوم نعسرت يوم زي نعسرت لا تقرأته مزحال أفو مزحال رسول زبيري ديسا بطارة بقول لي لكلوه نعسرت يوم من دي أنا إيما وما من مزاي يبان أخرس مزاي يبان أخرس من مرسي يرخس إيما كوي أنا إيما إيما أتي أتي شفتوا تحت دلتيك ساحة تسعوت الزناق عهم تلو تسفاي قبر حزر ما نفتم حبر تاتين هنسجر فلما خريكم ماري تزلخو ناي تيك توكر ديانا زخونة فيديو نيو السود ما زخونة سب بروبوزن تقورا مالتون قالت انت عسر اللي ايزاري زخونة فيديو نيو حبر رمكزاتك شيء أو تفيديو تزرع خم زفيديو زي تمارى ديانا بوست جيراتونيرا على تيك توك أكاونتا نبزح سواء نزفيديو نتقا والوانيرا ببزح تبقى ديفيديو يمزوزلو حد سواء كع نمتى يدا شفينا تو ديفيد خوينش نمتى قد شفينا بوست جيراتو نقول بزخنة مزرع رويت جيرم مالو بتيه لبتي من مخانو الحرق زي مفلات ناي غرينا نجزي جن ديفيد خون ولا ديانا أبزق قديز تزرعوا نجر يلن أزيلنا افتقطين زغر ويلكم حبريت أنا هنسكر هيلن تسفيد ما نزبر عمر خبون خالص نتوني تتجرع بتعمل إذا نوم بتعمل فتوم إلى نرى ولا يتماري إنترفيو خوانا فيديو مني حبرنا كذا ترى زر أبوك بتعمل إذا فتوم بتعمل إذا فتوم عيرو نوماسي دراما هما نسا درايري يعني هلا يرى تقرأ أو نسا درايري أو بحجب وزحات الوات والله إيه حاجة نعو نزر أبوك بن لعلي بيت تخمان بيزو نعو أتسأل لي إذا بلا نتس كاركتور أوكي عد فتو تواصل يمسو مالج كيف دمت أوين؟ أماني إليمان أماني إليمان بالتعمي زوجي بالتعمي أوالدك؟ أوالد حني أصب بزوح كستو قلة سكارة يتفوتي أنا تني تحجي؟ سب فلاي ميك عم سبوكو يما ساسلا يمسايد مساخر حجي كم خبلنا نسب مسجمرة تريو درفتات عقنا زي كح زي
سيت من برغوال من رك بحال كوين قال زين جي فاتوني تن درتات نهبات الكل نهبات كل تاعك نعم عرك كبير ترى كاب ايرترا درفتنا اي قلاب فوتوي بزك زين يقول لي قلاب فوتوي كلم رشا رشا سبعي انا درفت بوتاتي ولد رشا ولا قد محجز تقين رشا دي بلد بن نقرات سميعني قلنا رشا من درفت بوتاتي اي ولد انا هاخذ مغيوي سمعك ايوه قلنا سو عكنز ناي درفتي انه دزارب እሺ ያው ታ ቪዲዮ ታዝራኹም ማለት መስለራ ያው ስነጠውኛታት ኤርትራ ኸም ስነጠውኛታት ትግራይ ሀምዝ ተፋቲኹ በሐደ ኸአነ ተስነጠው ንኸተዓዊዎ ተስፋይ ገብር እዚ ለናፍት ናይ መወዳታ መደብለና ኸናልፍ አመወዳታ ዘረከም ቪዲዮ ኸአ ያው ትማሊ ርኽም ኸትኾን ትኸልዩ ማለት ገብረ ገብር ስና አብዛ ሐለፈ ወርሒ አብ ናይት ክለብ ዝኾነ ነገር አጋጢሞ ነይር ያው ስሰሚዕኹም ኢኹም ንዑ ዝኾን ድማ ግብረ መርሲ ሂባላ ኸምኡን ያረይታ ሓቲታላ እቲ ቪዲዮ ታይ ዝመስልል ሓበርና ንቀጠል እስኪ ማለት حد يحطو حتى كحزي انتو بزح حساب اسمع معلو انا وين عريز امنلو انتون بسلك اتينا يوم زنبرنا كيدانه كنامان اتاخلتي نغانون بزع محلات كوغو خلون زول وزنورو محلات اب ديسيبلينا اب سرعاتا زلوا نغرس فولينس زلوا اسبيا ايلوم دغاغم مبير نغنيرو انا وين اوقفكون دغاغم مزلك بزح سوون زول ايو تحرجن ورجانا يا محلات يزبل بزح حساب اكوم زي عينت قرصي زمسكر الكسر احد وان زونه نغير غاطيم ياو بتيك توك ون بمحوراو ميدياتات ون توتينو سلازنا رايو منالات كابناي محلات تي ابزحا حزبي زفلطا كنز فوتو كنز مسكرلو سبنا محلات مسو كتواقع بيناي معقني يلو بزو حساب دنگيتو منالات كم انت انا انتي زخاخير كننعي زيدان زخاخير كنني بونت زيدان زلو سرعاتن تغزا اينتنا اي سبورت چواناتن يفلطيو كن ما ترازي گله مسولو تمليسو بتيستا خمي غيرو خمزوو نذكرينا دحريو ري انا ونا محوراو ميديا دنگيتا انا ون بزمن گدزي فصيمه ني محلت انا ون زيت صبايا تاي دايا خوينا محلت ያው ቀድም ፋሰለና ዓሊም ንገር ከቢድ እንዲም ግን ቀድም ያው ተናገር ኸያኻ አነ ብዙህ ክሳብ ህንዱኡ አብ ፈተውተያት ነቅተይ ለአየ ለማው ልመጽሉ ልመጽሉ ለአይ ኮንሰርቴናት ፕሮግራም ምራይለም አብ ልመጽሉ ቦታም አይነት ውሳኔ አይሆነ ያ ስቴጅ ፈተውተያት ነቅተይ ሁሉ ዝምነል ደሲ ወላ ከም ማለት ስለነው ዓለም ነገር ማለት ወላ እንትናም አይነት እንትናጋጥም ነው ይፈልጥ ነገር ግን ወላ ሀም ብልሆነ ቦታ ወላ ተጋጠመንሲ ካፍቲ ነገር ያነ ተልዒለክ ከልነራ እየለል ዞሮ ይፈልጥ ይላል ግን በጣም ከናገረ ይደል ምክንያቱም ካቢያ ተናጋሪው ስደጋም ይልብሃል ነገር ነውና አነ ከምት አይነት ህዝብም ተፈጠረው በዓለይ ካፍቲ ክሩር ህዝብ ተፈጠረስ ሐምዛ አይነት ተናገሩ ለሐምዚ እንትነን ማን ይፈልጥየ ተናገሩ ለአነ ደግሞ ምክንያት ይውልይ አመጻጽኡ በደም ቢሆነ ይሉ እዩ መጽዩ ህማ ነገር ለምን ጋር ስለዚህ ለድናቅተይ ፎቶቴይ በደም ቢ ካባይ ሐም አይነት ነገር ሐም አይነት ቦታ ለይጽበ ህዝብ ምክንያቱም ሐም ይሁን ካነ ካልነ አን ህዝበይን ፈቶቴር ናቅተይ ማይነት ውሳኔ ብምስዳደይ በምግባሬ በጣም ይቀርታ ከሐት ትደሊ አንተ ናትልን ያውራ ምንም ከደግሞ ገሊዮም አብዝና አዩ ገሌሊ ዋው ለገሊዮም ደማ አካላ አይቶም ኪፍዋ አዩም ዝሉ ግን ሰብ ዝሉ የለከ ዘለሆ ታዩ ሕማ ነገር ደሆነ ተናገሩ ሆነ ይልስቆይሉ እንት እንደሆነ ግን ብዝህ ተለይ እናጋገሩሉ እዚ ሐምዛ አይነት ነገር እንበር ሆነ ይሉ ይመጽ ይዋላት ቪዲዮ ተሪካዮ تقالي خفتو ليا زيد لخي اقدي ددفئ انت نايب لكن بعلهم مليسكو يا خابيات زاراويوس دغاميو ويلكيخي دحان اب كيد صراحه زغاطو مسلزو نخونو تنكار يوزدلي طنعتي زدلي بزي قدس نتو مدنقتهون بعلي
ዋላኳ ዝጎደአኒ ነገር እንተሆነ ግን ናፍቲ ስጉምቲ እሱ ክኸደ ይነበረንን ይቕሬታ ኢልኪ እዚ ናይ ለባምነትክን ናይ ወረጃነትክን እዩ የኽብርኪ ዝሓፍተይ እሺ ኣብታ ቪድዮ ሪኢኹም ኣለኹም በዘጋጣሚት ማህሌት ንተመልከተ ከምኡ ነድነቕታ ዘለዋ ክብሩ ብጣዕሚ ዝገርም እዩ ያው ትጥፋት ዋላ ናይ ካልእ ሰብ ጥፋት ኮይኑ ይቕሬታ ሓቲታላ እዚ ከዓ ክንደይ ዝኣክል ለባ ምኳና ክንደይ ዝኣክል ክብሪ ከም ዘለዋ እዩ ዘርዳእካ ነዚ ከዓ ያው ብስም ተኸታተልቲ ያው ክነምስግነኪ ንፈቱ እሽፍቷ ተኸታተልቲ ናይ ሎም ዓንቲ ቪድዮና ተሳሕብ ዝተኸታተልኩማ ትመስል ነራ ከምዝፈተኹምማ ኣይጠራጠርን ኣብ ዝቕፅል ብካልእ ተመሳሳሊ ቪድዮ ተመሊሽና ክሳዕ ንረኸብ ስሰናይ ንኣኹም ድሓንቀኒ ኢለዩ ሳዕ